وارس بریخ۔ مرچی مئے روچ دیگریں، باندا مئے وار کیتیں۔ من وتی گلزمین ءِ سرا پتکگاں نان ءَ مثل تین ءِ سرا۔ شہید فدا چارراہ ءَ کہ آ بلوچ درسگاہ ءَ، بلوچ اسکول ءَ، بلکہ اسکول آف تھاٹ ءَ زانگ بیتیں۔ وہدے کہ مئی ءِ ماہ ءَ فدا شہید ءَ را آ دکان ءَ کتاب بہا کنگا بوتا، دینان داسی اتکا کشتا، اے واسطہ کشتا کہ فدا بلوچ ءِ گپ جتا و مستقبل ءَ فدا ماں پارلیمنٹ ءِ راہ ءِ دیما ڈنگر بیتیں۔ یک سازشے بوتا، یک پندلے بوتا۔ ہمے رنگا ہمے گلی ءَ او ہمدا واجہ غلام محمد چست کنگ ءُ کشگ بوتا، ہمے واسطہ کہ آئی پارلیمنٹ ءَ را بلوچ ءِ باندات نہ لیکتا۔ پشت ءِ سنگت، منی آواز پیداکیں؟ دگہ یک بانکے بوتا کریمہ بلوچ۔ ہمے دگانی سرا مئے گوما سیاست کتگے، بلوچ ءِ باندات، بلوچ ءِ وشیں باندات ءِ گپے جتا، آ شتا کینیڈا ہوں آرا کشتگیش۔ ہمے پدا شہید چوکا سمی اتکا، ہمے پدا شہید چوکا سبیا اتکا، بالاچ ءِ لاش ادا ایر بوتا۔ ہمے پدا چوکا ادا لیڈراں سبیا ءَ گوشتا تو خارانی ئے، تو زہری ءَ چی اتکگے، تو خضدار ءَ چی اتکگے، تو نوشکی ءَ چی اتکگے، تو مئے لیڈر نہ ئے۔ بلے سبیا ءَ گوشتا من بلوچ ءِ لیڈر اوں، من ہر شہر ءَ بری، من بلوچ ءِ لیڈر اوں۔ ہمے رنگ ءَ ادا مہرنگ اوں اتکا تقریر کتا۔ ادا ما ناکو مہراب ءِ گونڈوانی لاش ایر کتگاں۔ ادا ما شہید رامیز ءِ لاش ایر کتا، بالاچ ءَ کس بے حال کت نہ کن کہ اے جنزے ودی کتا۔ بالاچی پتاں نشتہ بچارتی بزگیں، پزیلائیں مات انتی نشتہ۔ حنیف شریف ءَ شما بے حال نہ کت نہ کنے، ماتیاں نسیمہ۔ منی سنگتاں، منی گوہاراں، بلوچ ءَ پہ سرزمین ءَ، پہ ثقافت ءَ، پہ دود ءَ، پہ ربیدگ ءَ، پہ وشیں باندات ءَ مہرنگ جنم داتا، کریمہ جنم داتا، غلام محمد جنم داتا، پدا جنم داتا، اڑے حمیدہ پاہو، پاہو چکتا۔ پانسی ءَ روگ بوتا، گونڈکیں بانڑی، 4 سالے، 3 سالے بانڑی۔ ما شما ناما نزننے، حمیدہ یکیں جنکیں مشکت ءَ مرچی۔ حمیدہ ادا تربت ءَ پاہو چکتا، مچے جیل ءَ شتا، پاہو یعنی پانسی ءِ ساد گٹا کتا، چکتگی کہ منا پانسی بدیے، پرچا منی ءَ چہ رند دگہ حمید جوڑ بی، پہ بلوچ ءِ واسطہ، بلوچ سرزمین ءِ واسطہ، بلوچ زر ءِ واسطہ، بلوچ گلزمین ءِ واسطہ، دودانی تہذیب ءِ ربیدگ ءِ رکینگ ءَ حمید مری، حمید پیدا بی، مہرنگ مری، مہرنگ پیدا بی، کریمہ مرتا، کریمہ پیدا بیتے۔ من شمارا جست کنگ لوٹی، شما کریمہ بے نہ بے؟ گونڈو دستا چست کنے، شما کریمہ ءِ اوبادگ ءِ، شما کریمہ ءِ نظریہ ءِ منوک ءِ، شما مہرنگ ءِ فکر ءِ منوک ءِ۔ سمی جیل ءِ، بیبگر جیل ءِ۔ تو منا بگو شاہ جی کجائیں؟ شاہ جی کجا جرم کتا؟ شاہ جی ءَ تربت ءَ گوکے دزتا؟ شاہ جی ءَ ادا پڑا بہا کتا، چرسے بہا کتا کہ تو چست کنے برے جیل کنے؟ ہمے چوک ءِ سرا شاہ جی ءَ تئی یکے گپ جتا، مہرنگ ءَ تئی یکے گپ جتا، سمی ءَ، بیبو ءَ، اڑے بل یار بل۔ ہمے مئے سنگت، ہمے مئے سنگت کامریڈ بیبگر ویل چیئر ءِ سرا ایں۔ پیشاپی پیپایاں، من گریوگی، من بلوچ زالبولانی دیما گپا بجنی۔ بڈے سرا چست کناں، لیٹرین ءَ برنتے، کامریڈ بیبگرا۔ دم نہ برتگے، کوئٹہ ءَ جیلے، پہ بلوچ ءَ جیلے، تئی باندات ءَ جیلے۔ تربت ءَ بلوچ لیڈ کتا۔ تربت ءَ کیچ ءَ بلوچ لیڈ کتا، باقی بلوچ بوتا، بلوچ خان بوتا، نوشروانی، ادا استے فدا بوتا، غلام محمد بوتا، کریمہ بوتا، نو شاہ جی ایں، حمید بوتا۔ من یقین ایں منی گوہارک ایں، منی دیما نشتگاں، پشتا منی سنگتیں براتک نشتگاں نا۔ اڑے اے تئی 3 ایم پی او نہ ترساں۔ اے تئی جیل بوگا پہ نہ ترساں، اے تئی مرگا کوشارینگا پہ نہ ترساں۔ اے بلوچ چکاں، ایشاں شیر متکا، ما سائگا زہمانی، زہمانی سائگا ایشاں وتی ماتانی شیر متکگا۔ ڈے ظالم، تو چرکی بستہ لونڈو چہ امرتسر آتکگے، تو کائے، تو کائے گوشا من بلوچاں بیار دئی۔ من بلوچاں ترسینی، بلوچاں جیل کنی، بلوچاں کشی، بلوچاں، بلوچ پیدا بوتا پہ مرگا وتی ماتیں گلزمین ءِ ہاترا، پہ وتی زبانانی ہاترا۔ من گوشی، یوکا، یوکا شمارا بلوچی زبان دیما برگی نہیں، براہوئی بھی تئی زبانے، کیترانی بھی تئی زبانے، لاسی بھی تئی زبانے، سرائیکی ہوں گوں تو گوں کپتا۔ اے بلوچ ڈیرہ غازی خان ءَ بگر تا سیستان ءَ برو، ہلمند ءَ بگر تا جیونی ءَ برو، تو ئے، تو بلوچ ئے، ترا وتی زر پہازگی ئے، ترا وتی مڈی پہازگی ئے، ترا وتی ننگ پہازگی ئے، ترا پہ وشیں باندات ءِ واسطہ جہد کنگی ئے۔ اڑے بلوچ ءِ عید من پدا شہید چوکا ایں، برو۔ تو گوشے، منی بانکیں لہتے پارلیمنٹیرین ہستیں، بلوچ زالبولانی من نام ءَ نہ گریں، مناسب نہیں۔ انو پارلیمنٹ ءَ شتگاں بلوچ جنیناں، شوقیں گدش گورا، شریں میک اپ اش کتا منی مات ءَ منی گوہار ءَ۔ بلے بیا ادا پدا شہید چوک ءَ زالبولاں حساب کن، اشاناں نہ میک اپ کتا، نہ شوقیں گدش گورا، نہ ہیدی اش پندولا۔ اے بلوچاں ترا چیہال دئیگایاں، للکار دے کے کہہ رہے ہیں کہ ہم بلوچ ہیں، کل کے بلوچ ہیں، آج کے بلوچ ہیں، اور کل بھی ان کی بلوچیت زندہ رہے گی۔ نہ تو رہے گا، نہ تیری یہ قیادت رہے گی، لیکن رہے گا، بلوچ رہے گا۔ زندگ بی، اے روح گلزمین ءِ سرا بلوچ زندگ بیتیں۔ کمبر چاکر منی کسان سالوکی سنگت شما کشت، الیاس نظر شما کشت، بلے کے کے کشتا۔ ہمے چوک ءِ سرا تو شہید ثنا سنگت ہوں گتا کشتا۔ ہمے چوک ءِ سرا، ہمے چوک ءِ سرا ادا اے یو بی ایل ءِ دیما سنگت نہ یاد ایں، کنڈالتی سنگت نشتا، بلوچ ءِ زین یاد ایں۔ الطاف بلیدئی ءَ تو تیر جت کشت۔ اڑے تو الطافی فکرا را کشت گڑا؟ تو مہرنگ جیل کتا، تو مہرنگی فکرا کشے؟ تو سمی جیل کتا، بیبو جیل کتا، شاجی جیل کتا، بیبگر جیل کتا، فکرش کشے؟ آنی فکر واسطہ اے سنگت در اتکگاں۔ آنی فکر پالو کنگے ہاترا۔ بلے حنیف شریف تو راہ داتا ڈنی ملکاں۔ منظور بسمل راہ داتا، درا تربت سنگتانی من نام گرگاں۔ فکر سنگتاں گونے، شمارا گونے، مارا گونے۔ بلوچ 100 سالا، 1000 سالا گوں تو جنگ کن۔ تئی چماں گوں چم ملائیں، من یقینی مہرنگ جیل ایں۔ و من شمارا یک گپے بگوشی، شما زانے کہ فوڈ پوائزن ءَ بلوچی ءَ گوشنتیں کہ بدہضمی یا تو چی گوشنتیں انت؟ نہ، نہ۔ گندباک۔ گندباکیں مہرنگا الٹی کنگائیں جیلا، نانی نہ رسگائیں، گوہارانی گوما ملاقاتی پرمائیگا نیاں، مہلب روتیں، سمی ءِ گوما ملاقات نیستیں، ثنا رو، حیات رو، شاجی ءِ گوما ملاقات نیستیں۔ اڑے یار، یک لنگے تو جیل کتا، تو گوشے من بلوچستان کٹتا۔ بیبگرا جیل کتا، تو گشے ما بلوچستان کٹتا۔ ماہرنگ من واللہ کہ ما آخری ٹیم ماہرنگ کوئٹہ دی، ماہرنگ بدہضمی ءَ فوڈ پوائزن تے، بزاں کہ گندباک تے، الٹی کنگا یا۔ جیل ءِ توکا ماہرنگ الٹی آئیں، انگا خط لکھی، انگا نمدی لکھی وتی گوہار و براتانی واسطہ۔ اگا من جیلوں، پرواہ مدارے۔ نجمہ کجے؟ ہمے دیوانے توکا نجمہ اوں نشتہ، جاگہی مساری دیا نو گندگے نو۔ نجمہ برات لاش دا ایر بوتا۔ نجمہ نگوشتا کہ بالاچی لاش من نجمہ براتے۔ آئی ءَ گوشتا بلوچ قوم ءِ براتے، شما زانے، شما قبر کنے، روچا سرا دارتے یا ہستے، سوچتے، بلے بالاچ شمیگے، ہمے رنگا ہر بلوچ قیدی شمیگا، ہر بلوچ کہ مرچی جیلے، مرچی 2001 ءَ چہ رند بلوچ نیشنل موومنٹ ءِ اے ماڈرن اسٹرگل، اے نوکیں جدوجہد کہ بندات بوتا، اشی پاسبان شمائے، اشی پاسبان بہ بے، گلزار ہزاراں مراں، شاہ جی ہزاراں جیل باں، ماہرنگ دا شہید کنگ باں، کریمہ شہید کنگ باں، ترا کریمہ بوگی ہے، ترا سمی بوگی ہے، ترا بیبو بوگی ہے، ترا شاہ جی بوگی ہے، ترا بیبگر بوگی ہے، ترا چو حمیدہ پاہو چکگی ہے، ترا چو غلام محمد محکم بوگی ہے۔ سنگتاں، منی براتاں، من شمارا خدا حافظ نکنی، اللہ ءِ باہوٹے، بلوچ راجی جدوجہد زندگ بات۔